با مقصد باز هم بهتر گردانیدن صفت خدمترسانی در نقلیات استفاده عمومی شهر دوشنبه در برابر میکرواتوبوس‌های فعلا فعالیت کننده در خط سیر رقم 16 که نقطه اول محله چورتپا و آخری آن محله چنارا میباشد، میکرواتوبوس‌های نو و معاصر تحت نامگذاری خط سیر مردمی موسیچه به انتقال مسافران آغاز کردند. موسیچه پرنده بی‌آزار است و مسئولین می‌خواهند از فعالیت آنها نفر آزار نبیند. در این زمینه تاکید می‌نماییم که روند پرداخت حق راهگیرها در میکرواتوبوس‌های جدید پرراه طریق غیر نقدی به راه مانده شده است. همچنین این خط سیر در شهر دوشنبه اولین خط سیر میکرواتوبوسی میباشد که با لایحه سیتی کارت پیوست شد. طور آگاهی دارین در بدنه کارت‌های نقلیاتی نوشته شده است سفر با اتوبوس، ترالیبوس و میکرواتوبوس. همکنون ما از این به بعد میتوانیم کارت‌های نقلیاتی خود را در میکرواتوبوس استفاده بریم. خوش آمدید. مسئولان خطسیر مردمی موسیچه در یکجایگی با نمایندگان لایحه سیتی کارت قبل از آن که نظام پرداخت الکترونی حق راهگیرها را در خط سیر میکرواتوبوسی به راه مانند، اول ترمینال ها را نصب کردند. همکنون برای پر کردن توازن کارت‌های نقلیاتی در نقطه اول محله چورتپا و نقطه آخری خط سیر رقم 16 محله چنارا ترمینال‌های اکسپرس پی نصب گردیده است که مسافران امکان دارند از خدمترسانی آن وسیع استفاده نمایند. پرداخت حق راهگیرها در میکرواتوبوس‌های مذکور در دایره لایحه نظام پرداخت الکترونی راهگیرها و نظارت آن در نقلیات اتومبیلی استانی شهر دوشنبه یعنی توسط کارت‌های نقلیاتی به راه مانده شده است. در این خطر امروز سه نمود تمغه وسایل نقلیات ایویکو، کارسان و جک سفربر شدند. مقصد از سفربر نمودن وسایل نقلیاتی مسافرکش در خطر 16 طبق قرار 419 رئیس شهر دوشنبه از 31 میلی سال 2017 درباره عملی سازی نظام پرداخت الکترونی راهگیرها و نظارت آن در نقلیات مسافربری اتومبیلی استفاده عمومی شهر دوشنبه پیشنهاد نمودن سطح بلند خدمترسانی با مسافران، زیاد نمودن درآمد کارخانه‌های مسافرکشانی، با رسمیت درآوردن تمام مبلغ‌های گردش، حل بحث‌ها اوید به بازپسگیری بقیه پول‌ها پیشنهاد گردیده است. همزمان جهتی به طور نظررس تطبیق شدن نظام پرداخت الکترونی حق راهگیرها در خط سیر میکرواتوبوسی رقم 16 اختیاریان از کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان به کارهای فهماندهی جلب گردیدند. خط سیر 16 پرداخت راهگیرها را توسط کارت‌های نقلیاتی به راه ماند. بنابراین از همه شما احترامانه خواهش می‌نماییم که کارت‌های نقلیاتی را از ترمینال‌های اکسپرس پی که در نزد هر یک ایستگاه نصب کرده شده است دسترس نمایید. دوام سالهای 2018-2019 تجربه کاری اثبات کرد که سهم اختیاریان در عملی شوی با سرعت لایحه سیتی کارت خیلی نظررس می باشد، زیرا آنها در برابر پخش رولک‌های تبلیغاتی، برنامه‌های تلویزیونی و بردن کارهای فهماندهی توانستند هدف و برتریت تطبیق نمودن نظام پرداخت الکترونی حق راهگیرها در نقلیات استفاده عمومی شهر دوشنبه را به ساکنان و مهمانان و استفاده برندگان نقلیات جمعیتی معرفی نمایند. مسافرانی که منفعت استفاده کارت‌های نقلیاتی را درک کردند تنها از برتریت آن حرف میزنند. تنگه اکثر نمیگردونیم، پول نمیگردونیم، کارتمون را رفتن میگیریم.
بسیار خوب شده. آیندم دیگر جهودم همین خیلی رفتن گیره. بهترین. هزار رحمت. шумораи микроавтобусҳои нав дар хатсайри рақами 16-15 ададро ташкил дода, фаъолияти онҳо барои чанд моҳ озмоишӣ мебошад. зеро роҳбарияти ҷамъияти дорои масъулияташ маҳдуди Akia Avesto Automotive Industry ин лоиҳаи ҷадидро ҷиҳати дар оянда ба роҳ мондани бандубаст ва истеҳсоли микроавтобусҳои замонавӣ дар ҳудуди шаҳри Душанбе амалӣ мегардонад. Автобус очень понравился. Я прям вот первый раз увидела, аж даже мне как-то было это, думаю, я в автобусе или не в автобусе. Ну а карту я всегда ношу. Это для меня удобно. микроавтобусҳои наву замонавӣ истеҳсоли кишварҳои пешрафтаи дунё буда барои интиқоли мусофирон дар хатсайрҳои дохилишаҳрӣ пешбинӣ шудааст. Тамғаи Карсан истеҳсоли ҷумҳурии Туркия, Jack истеҳсоли ҷумҳурии мардумии Чин ва микроавтобуси Iveco истеҳсоли Италия мебошад. микроавтобуси тамғаи Карсан бо 11 ҷойи нишаст ва 15 ҷойи озод барои ғунҷоиши умумии 26 нафар пешбинӣ шудааст. ин нақлиёти ҷамъиятӣ ҳамчун микроавтобус ҳамзамон барои роҳат интиқол додани шахсони дорои имкониятҳои маҳдуди ҷисмонӣ низ шароити мусоидро фароҳам дорад. микроавтобуси Iveco бо назардошти як ҷой барои ашхоси имкониятҳои маҳдуд ва 11 ҷойи нишаст метавонад ба ҳисоби умумӣ ҳудуди 25 мусофирро аз нуқтаи А ба нуқтаи Б интиқол бидиҳад. микроавтобуси Jack истеҳсоли ҷумҳурии мардумии Чин низ барои ғунҷоиши 25 нафар пешбинӣ шудааст. микроавтобусҳои нав бо камераҳои мушоҳидавӣ муҷаҳҳаз буда, дохилаш кушоду барҳаво ва барои озод истодан низ мувофиқ аст. воситаҳои нақлиёти мусофирбари Карсан, Jack ва Iveco ба талаботи экологӣ, бехатарӣ, истифодабарию техникӣ ва стандартҳои ҷории байналмилалӣ ҷавобгӯ буда, ҷиҳати беҳтар намудани сатҳу сифати хизматрасонӣ дар бозори нақлиётӣ заминагузор мебошанд. микроавтобусҳои мазкур бо истифода аз сӯзишвории дизелӣ ҳаракат карда, баъди анҷоми муҳлати озмоишӣ, мутахассисони ҷамъияти дорои масъулияташ маҳдуди Akia Avesto Automotive Industry бо назардошти таклифу пешниҳоди истифодабарандагон, сокинону меҳмонони пойтахт ва бо баровардани хулосаи амиқ, як тамғаи муносиби онро тарҳрезӣ, бандубаст ва истеҳсол мекунанд.